هو الله الذي لا إله إلا هو الرحمن الرحيم الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم القابض الباسط الخافض الرافع المعز المذل السميع البصير الحكم العدل اللطيف الخبير الحليم العظيم الغفور الشكور العلي الكبير الحفيظ المقيت الحسيب الجليل الكريم الرقيب المجيب الواسع الحكيم الودود المجيد الباعث الشهيد الحق الوكيل القوي المتين الولي الحميد المحصي المبدي المعيد المحيي المميت الحي القيوم الواجد الماجد الواحد الأحد الصمد القادر المقتدر المقدم المؤخر الأول الآخر الظاهر الباطن الوالي المتعال البر التواب منتقم العفو الرؤوف المالك الملك ذو الجلال والإكرام المقسط الجامع الغني المغني المانع الضار النافع النور الهادي البديع الباقي الوارث الرشيد الصبور۔ حدیث شریف میں آتا ہے جو بھی شخص ان 99 ناموں کو زبانی یاد کرے گا اللہ تبارک و تعالی ان اسماء الحسنہ کی برکت سے ان کو جنت نصیب فرمائیں گے، کیونکہ اللہ کا قرآن میں ارشاد ہے وَلِلَّهِ الْأَسْمَاءُ الْحُسْنَى کہ لوگوں اللہ کے بڑے پیارے پیارے نام ہیں فَادْعُوهُ بِهَا اللہ کو ان ناموں سے پکارا جائے۔ تو اس سے یہ پتہ چلتا ہے ہمیں جب بھی اللہ سے کچھ مانگنا ہو، کوئی دعا مانگنی ہو، کوئی حاجت اللہ کے سامنے رکھنی ہو، تو ہم نے اللہ کے ان ناموں کو پکار کر اللہ سے دعا مانگنی ہے۔ یا اللہ تو رحیم ہے، تو کریم ہے، ہماری ان دعاؤں کو قبول فرما۔